Ne peşten bu herif bir şey bikişine. Kuna xêre be ya Rab, ya Rab. Kuna xêre be ya Rab. Negri, negri. Negri. Kuna xêre be ya Rab, ya Rab. Kan kan Khadija. Khadija ما عربة. عربة. خديجة خديجة. ده نجري بقى مهاتن ده. Buna xediyor abi, elhamdülillah. Buna xediyor abi. أبا لاريبان الفتونيرية أيوه أبا أبا. أيوه. هم لو البشي سلام عليكم. ابو علي ناشئ. كنت بس بري وهرم لابسه. أيوه. مالا ما كيل وره. Küçük bir dönem, herkese küçük ne diyor? إيه كانت مالا ما إيه تمام. Her küçük ne diyor? تمام. ويدا خدشك ويدا. خدشك وان كنا إيه بس بقرا ما أنا بحث حتى براتنا. أري بيجي. ويدا. هذا كنا. مدرسة نعم بكرة. أبحث شو كيف؟ ايوه ما انا سألت في بدل. ايوه. ابتدي بيرانا. مالا ما فيش مالا ولا تجارة. ابري مالا جمهور مالا جمهور خانه لي زيادة. او زيتونه مال لا بدره بكنا زيتونه. وبيت حسين خد كرم اشتهوا كيف. ايوه. دكتورة هذه شيرة هذا مولاي حمودي. ايوه حماد هي حبيبي رحمتي فريدة. فيديو جرجر انا قلت ايوه فيديو دقيقة خررت هذا عندي مزعرة مولانا مطر بنية انا عجال خرب كل عجال ايوه شنو بتشيك؟ عمنا ليه يبالي خرب كل خلي مولاي عمنا عجال يبغى نستفاد كريم ولا دايكم ايه. چند غرفه؟ تاخير بلکه هیچ مرا غرفه حاضر. ايوه جان باشه والله سر سربانه و گرتی. بلو قرتي كريم بس برا بلو قرتي الجيش. تمام تمام. لا لا تمام. كيف؟ حوشي عجل حتى بره کالکین تسامل بر چارم. نه نه ان از بری والله كو جام والله. کی کی مشکلات که داره در خیلی ما ادنا انا حسین يقول ده شنو عفرين يجي وانا ده بدي حلال يجي. Ev miletê me yê Efrînê me hemiye bizir. Merikê pîşwa kir da ku ev qurba bere pîsiye bike. Başka mekin. İnşallah.